دودي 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 ذوذي ذوذي روري روري زوزي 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 ما شاء الله سوسي سوسي شوشي شوشي صوصي صاد صوصي मुड़ भी गोल करने वो पर صوصي ووضي नरमी से अदा करने ठीक है ووضي ووضي وو وو ضي طوطي طوطي ووضي ووضي لولي لولي نوني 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 أو أي أو أي بوبي بوبي جوجي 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 حوحي حوحي حوحي